ጊዜያዊ ክልላዊ ትግራይ ፕሬዝዳንት ክቡር አማኑኤል አሰፋ አይታ አማኑኤል አሰፋ ጊዜያዊ ክልላዊ ትግራይ ምክትል ፕሬዝዳንት ናይ ህዝባዊ ወያነ ትግራይ ወይዘሮ ናይ ህዝባዊ ወያነ ትግራይ ምክትል ፕሬዝዳንት ክብርቲ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ናይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ጽሕፈት ቤት ሓላፊት ክቡር ዶክተር አጽብሃ ናይ ትግራይ ባህልን ቱሪዝምን ሓላፊ ክቡር ወልደ አብርሃ ናይ ሰሜን ምዕራብ ሽረ እንዳስላሴ ዋና አመሓዳርን ላዕለወት አመራርሓን ክቡር አይተ ገብረ መድህን ዮሐንስ ናይ ከተማና ሽረ እንዳስላሴ ከንቲባ ክቡራን ናይ መንግስቲ ላዕለወት አመራርሓን ክቡራን ናይ ትግራይ ጸጥታን ሰራዊትን ኃይልታት ክቡር ንቡረ እድ ተስፋዬ ተወልደ ክቡር ንቡረ እድ ጎደፋ መርሃ ክቡራን ካብ ቀረባን ርሑቅን ዝመጻኹም አበው መነኮሳት ካህናት ሊቃውንተ ቤተ ክርስቲያን ክቡራን ናይ ደብረ ብርሃን ካህናት ሊቃውንት ከምኡውን ናይ ቤተ ክርስቲያን መምሕዳር በአጠቃላይ ካብ ርሑቅን ቀረባን ዝመጻኹም ኩልኹም ምእመናን እንኳዕ ናብዚ በዓል አብጽሐኩም እንኳዕ ደሓን መጻኹም ክብል ይደሊ صغير بحال مثلا እሺ አዲን አቀርብ ለከ ዘንተ አኮቴት ዘላለም ስላሴ ንዘላለም ሰለስተ ንዝኾንካ አምላኽ ምስጋና ነቅርበልካ አለና እዚ ጥቕሲ ዝርከበሉ ጌታ መድኃኔ ዓለም ክርስቶስ ድሕሪ ትንሣኤኡ ን40 መዓልቲ ንቅዱሳን ሐዋርያት ዘምሃሮም ካብ 7 ኪዳናት ሓደ ዝኾነ ኣብ ቅዳሴ እግዚ ዝርከብ ቁጽሪ ናይ ቅዳሴ እግዚ 49 እዩ ዘላለም ስላሴ ማለት በዚሑ ናብ 4 ዘይድይብ ውሒውን ናብ ክልተ አካላት ዘይወርድ ንዘላለም ሰለስተ ኮይኑ ዝነብር ማለት እዩ ቅድመ ዓለም ሰለስተ ሎምውን ሰለስተ ዓለም ምስ ሓለፈውን ሰለስተ ንዘላለም ዓለም ሰለስተ አካላት ኮይኑ ዝነብር ማለት እዩ ሰለስተ አካላት ክንብል እንተለና ግን ከምቲ ንሕና እንፈልጦ ሰለስተ ሰብ ዘይኮነስ ፍሉይ ሰለስተ እዩ ፍሉይ ዘበሎ ምክንያት ድማ ቅዱስ ወይ ቅድስት ስላሴ ዝብል ትርጉም እዩ ቅዱስ ወይ ቅድስት ስላሴ ማለት እዩ ፍሉይ ሰለስተ ስላሴ ስለዝኾነ ንኣብነት ሰለስተ ሰባት ሰለስተ እምበር ሰለስቲኦም ሓደ አይበሃሉን ስላሴ ግን በአካሎም በመለኮት ሰለስተ በመለኮቶም ሓደ ይበሃሉ ነዚ እዩ ቅድስት ስላሴ ወይ ድማ ፍሉይ ሰለስተነት ዝብሃል ሰለስተ አካላት ስለዝበልና ግን ናይ ስላሴ አካል ከም ሰብ አካል ውሱንን ገዚፍን ጸቢብን ዘይኮነስ ኣብ ኩሉ ምሉእን ሰፊሕን ረቂቅን እዩ ማለት ኣብ ዓለም ኩሉ ምሉአት ክንብል እንተለና ካብ አርያም እስካዕ በርባሮስ መሰረቶም ካብ አድማስ እስካዕ አድማስ ስፍሓቶም ተባሂሉ አይንገርን አይምርመሩን ስላሴን ዓለም ይውስንዎ እምበር ዓለም ንስላሴ አይውስኖምን እዩ ንሕነ ናገምሮ ለኩሉ ወአልቦ ዘያገምረነ አልቦ ወኢምንትኒ እምታይትየነ እስመ ለኩሉ የአውዶ እበየ ኃይልነ አልብነ ውሳጤ ወአፍአ እስመ ንሕነ ውሳጤ ወአፍአ አልቦ ሰማይ ዘያገምረነ ወኢ ምድር ዘይጸውረነ ንኩሉ ንሕና ንሽከሞ እምበር ንዓና ዝሽከም የለን ካባና ንታሕቲ ካባና ውን ላዕሊ ቦታ የለን ናይ ባህሪና ምልአት ንኩሉ ይውስን እምበር ንባህሪና ዝውስን ማንም የለን نعنا زسور وشتي
نعنا زغارد أفا ويم دقة يلن وشتن دقن نحنا إنا نعنا زوسن سماي نعنا زشكم مدري يلن قدوس قليمنطوس زصحافو مستير ايو قلبنا تفر وقلبنا مسرت نهنا تفر ونهنا مسرت قبل علينا تفر قبل تحتينا مسرت يلن تفر نحنا مسرت ون نحنا إنا قدوس قداسي سلستمت رقتهم ويم رقيقنتهم ون أب كل فطرتهم زملؤون زحادرون يوم نحنا نريئيو لكلو وعلبو زي رئينا نحنا نخلو نريئيو ما نمكن يريئنا اسمه كلو نهنا اسمه وستو كلو نهنا أب كلو نحنا إنا وستو كلو بهاورت ملوكوتو يوحنس معراف حدا وصر عصرته مزمور كلتا ناي سلاسي بحري زي تأمي زي صم زي دكم زي حمم زي موت نزل عالم هياو ايو سمك هياو زي موت تقو زي ديكس فتاري زي دكم قدوس باسليوس زعافو زل عالم سلاسي مالت قدم النوم ويم قدمتنتهم زمن موائل عمتات ورحات علتات ساعات سكندات قصبتات اي وسنومن نصومي وسن ومبا ازيو زمنهم ازيو عمتهم ازيو معلتهم ساعاتهم اي بهالن زمن عمت ورحات معلتات ساعات قصبتات كله ناتومن أب كل زمانات قصبتات هلوان إيوم مجمريا يبلومون مجمريا يبلومن مجرشاون يبلومن بعلوم مجمريا بعلوم مجرش أيوم البنت انت ويتفس أميت ويتأوق موائلين اسم انكر ما أزمان وموائل نهنا قدوس قليمنطوس سلازو هنا سلاسي حاموس ايو لما عالت حاموسي سلاسي حاموس ايو تري ايو حملة ايو تباهيلو كوسا اي خيلن انتاي دعا كل زمن عمتن ورحاتن علتاتن ساعاتاتن قصبتاتن سلاسي ايو نمنتاي دعا حاملة شعات تري نابلنا ورحن علتاتن فلينا النخبرو زلنا انتبلنا انتتبهلا كاب كل زمناتن قصبتاتن أود سب زرعيون زقبرون تأمرات كم زلو خينو نحنا بنخلون كنمهارلو كنستخاخللون مئنت تبهيلو ليك أونت بيت كريستيان زسرعوو ناي بعالات معالتاتن عمتاتن ايو بز مسارات حملة شوعته تري شوعتن بب عمتو بفلاي دما بفلوي دمكت بيت كريستيان الناخبرتو مزيعية اتيني حملة شوعته زخبر له مخنيات أم معالتو سلاز غرب نايلومي عمت الرئيس اللاسي ببعمتو زخبر له مخنيات بحصيرو نمغراب كفتن ايه الرئيس اللاسي زخبر له مخنيات أبدك سبات بسنكي عشنت زولدو تعبيتن كفاءتن نزغصل ولدو أبنت كخون تباهيلو زغبرو تأمرات ايو سلاسي نود سب زفترو أمدر خوينو كملخومون كمسغنومن دحار دما ناي أملخون مسغانون واغا منغستوم كورسو
እዩ ነይሩ ወዲ ሰብ ግን ካብ ዝፍጠር ጀሚሩ ኣብ ክንዲ ንጹህ ኣምልኾን ምስጋናን ምቕራብ ኣብ ገነት ስሒቱ ወዲኡ ብድሕሪኡውን ብዘመኑ ወዲ ሰብ ክገብሮ ዘይግብኦ ከቢድ ሓጢአት ሰሪሑ ብማይ እንትርፊ ኖህን ሸሞንተ ርእሱ ሙሉእ ብሙሉእ እቲ ሽዑ ዝነበረ ህዝቢ ተደምሲሱ እዩ ድሕሪ ማይ ድማ እቶም ሸሞንተ ሰባት ደቂ ኖህ ተባዚሖም እቶም ክፋሎም ናብ ምስራቅ ገጾም ዝኸዱ ሰናኦር ዝበሃል ሜዳ ረኺቦም ኣብኡ ኸተሙ ይብለና ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 11 በይዛሃትኩም ናይዚ በዓል ምኽንያት መበገሲ ጥቕስውን ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 11 እዩ እዞም ሰባት እዚኦም ንፈጣሪኦም ናብ ሜዳን ለሰን ለምለምን ስለዝመራሕኻና ነመስግነካ ኣለና ኢሎም ኣብ ክንዲ ኣምልኾን ምስጋናን ንፈጣሪኦም ዘቕርቡ ንዑ ስምና መጸውዒ ዝኸውን ሰማይ ዝበጽሕ ግንቢ ንስራሕ ኣብ ምድሪ እውን እንተይተበታተና ብሓባር ንቀመጥ ታይውድ ወደይ እቲ ቅድሚ ሕዚ ነቦታትና ብማይ ዝደምሰሶም ሓይሊ ኣብቲ እንሰርሖ ሰማይ ዝበጽሕ ግንቢ ኮይና ነቲ ኣብ ሰማይ ዘሎ ኣካል ንኸነጥፍኦ ንኻልእ ጊዜ እውን ብማይ ንኸይንጠፍእ ንኹላህና ዝጥርንፍን ዝከላኸልን ግንቢ ንስራሕ በማለት ኣብ ልዕሊ ፈጣሪኦም ዓመፅን ሓጢአትን ስለዝፈጸሙ ስላሴ ድማ በቲ ንሳቶም ንዑ ኣብ ልዕሊ ፈጣሪ ንዓምፅ ዝበልዎ ቋንቋ ተጠቒሞም ንዑ ንውረድ እሞ ቋንቋቶም ንደባልቆ ኢሎም ስላሴ ናብ ኩላ ምድሪ ፋሕ ኣበልዎም ፋሕ ኣቢሎም በታተንዎም ዓለም ክሳዕቲ እዋንቲ ብሓደ ቋንቋ እያ ትረዳዳእ ዝነበረት ካልእ ተሪፉስ ኣራዊትን እንስሳትን ኣዕዋፍን ሰብን ኩሉ بحد قانقا يرادادا خمس نبرة أب أوريت زفطرت معرف كلتا وزر عسرت تشعت أدام كله هوت زلوجو بتي زوج الله تتوع زبل بزبل صحف كنردع نخلينا أمني داسنا أور زنابرو سبات قانقاتهم ترى حيكونن تبداتينو اتي سرحو نوح جنبون بنفاس أولو تسراريقو أبزاءاتو أبزي بهاللو تبتينون نعاتمون نابزي فلتو عالم كم زبتنهم يفلت اتي تاخت ما بابلون تبهيلا تسوعت بابلون مالت بتنتي مالت سلازغوانا شعو كاب حد قانقا ناب سبع قانقاتات تبتاتينو زنبرة دحري قويتانا مرهنينا يسوس كريستوس لدت جن نقدسان هواريات اتي سبع قانقا قاليس اللهم ايو بتي مجمرياني حاتيات وصيت زنبرة سبع قانقا ناي بعلاتهم إبرايستي قانقا حويسو سبعان حدن قانقا عالم كابناي أبوتاتهم حاتيات رحيقا نفتاري كتملخن كتمسكنن تسبي خلان تنقيروان ايو اموخا عالم تقبلات تدو نحنا اخا خابزي انتاي كن مهار نخيل كابزي ان مهارو أمدري بابلون زتفصم فصامه حدا مستير سلاسي
ማለት ሰለስትነትን ሓድነትን ንምሃረሉ ኢና ንዑን ውረድ ኢሉ ሰለስትነቱ እትኻልአይ እግዚአብሔር ድማ ካብኡ ናብ ኩላ ዓለም ናብ ኩላ ምድሪ ፈሓበሎም ዝበሎ ጥቕሲ ድማ ሓድነቱ የረዳአና እዩ ሳልሳይ ድማ እግዚአብሔር ሓያል አምላኽ ተወዳዳሪ ዘይብሉን ኩሉ ዝከኣሎን ብቅጽበት ነገራት ዝልውጥ ምዃኑ ካብዚ ፍጻሜ ክንምሃር ንኽእል ኢና ትዕቢትን ኃጢአትን ጽልእን ዝጸልእ ምዃኑ ትዕቢትን ኃጢአትን ዝጸልእ ምዃኑ ንኹሉ ድማ ከከም ምግባሩ ዝፈዲ አምላኽ ምዃኑ የምህረና እዩ ለሙኸ ኣብ ዓለምና እንታይ ንዕዘበለና ትዕቢት ዕሽነት ነውረኝነት ምልአት ኃጢአት ምፍልላይ ባእሲ ጸለመታት ምቅታል ዘይምትሕልላይ ፍቕሪ ሰብን ፍቕሪ ሃገርን ዘይምህላው ስስዐ ንዓይ ጥራሕ ማለት ፍቕሪ እግዚአብሔርን ፍቕሪ ብጻይነትን ምጥፋእ ምዝሕታልን እዚ ኩሉ ኣብ ባቢሎን ይረአነ ይርእዩ እሞሎምኸ ዳግም ባቢሎን ክትከውን ድያደል ዓለም ንሕና ተጋሩ ንጹሃን ክርስቲያኒና ግን ድማ ብዙሕ ዝጎድለና ነገር ንርኢ ያለና ኣብ ርእሲ እውን ብሰለስተ ጸላእቲ ተኸቢብና ኢና እቲ ሓደ ናይ ባዕልትና ስምዒትን ኣተሓሳስባን እዩ ማለት ነንባዕልኻ ምቅያም ምፍልላይን ካብኡ ሓሊፉ እውን ምጉድዳእን ምብትታንን ብተኸታታሊ እንዕዘቦን እንርእዮን ክስተት እዩ እቲ ኻልኣይ ድማ ስምዒትና ተጠቒሙ ወይም ድማ ተቆጻጺሩ ምስ ባዕልናን ምስ ሓውናን ምስ ፈጣሪናን ዘባእሰና ጥንቲ ጸላኢና ሰይጣን እዩ እቲ ሳልሳይ ስግብግብነት ክፍኣትን ደቂ ሰባት ዘምጽዎ ዘየቋርጽ ፈተናና እና መከራ እዩ ነዚ ክንሰግሮን ክንከላኸሎን እንኽእል ልብ በሉ ኩልኹም ኣብዚ ዘለኹም ነዚ ክንሰግሮን ክንከላኸሎን እንኽእል ኩልና ተጋሩ ደው ኢልና ሓሲብና ከምቲ ን360 ዲግሪ ብጸላእቲ እተኸበበት እስራኤል ከምኣ ወይ ካብኣ ኣብነት ክንወስድ ይግባአና ክሳዕ ሎሚ ኣጽኒሕዋ ዝኒሄ ምስ ፈጣሪ ፍቕራ ሃገራን ህዝባን ሓድነታን እዩ ኩሉ እስራኤላዊ ደመይ ንዓይ ደመይ ንዓደይ ሕይወተይ ንብረተይን ንዓደይ ንህዝበይ ዝብል ምዃኑ ኣብዝሃለወ ይሃሉ ነቂሑን ተጊሁን ከም ዝከታተል ኩላህና ንፈልጥ ኢና እስራኤል ኣብዚ እዋን እዚ ንብዙሕ ዓመታት ዝተበታተኑን ዝተሰደዱን ዝተመዛበሉን ብመብራህትን ብወረጦን እናደለየት ዝኸፈለት ከፊላ ተሰባስቦምን ተተኣኻኽቦምን ናብ ዓዶም ናብ መረበቶም ትመልሶም ከም ዘላ ዓለም ይፈልጥ ንሕና እውን ንፈልጥ መራሕትናኸ ካብ እስራኤል መራሕቲ ኣብነት ክትወስዱ ይግባእ ዝተበተነ ህዝብኹም ምስ ህዝብኹም ለይትን ቀትርን ተማኺርኩም ታሕቲ ወሪድኩም
زخفلكم كفيلكم نام مربتو ملسوا تاريخ سرحو نحناون مساحاتكمن مس كل تقراوين بصلوت علنا تقارو أبزلهم هلو تقارو إيهم سلمانم تقراوي دما كنحسب يقبعنا كمتا إسرائيلاوي تهاجر بوليتيكا بزي يقدس كابوليتيكا نلعلي دك عدي إيهم أحوات إيهم كالي زغرب حاو بفصم يبلكمن أبز قدوس بعال إزوي زم حلالفو فلوي ملختي أبزها لنا نهلو كلنا تقارو تمزابلتنا نخملسو نزملكتو زقبا ساقطي نخنقبر كسع زملسو بتأميت كي يودعو مستودعون نمعراب تقراي زملسو سب انملسو سب كي نسئل اتي زقبر زلو كل حاجز تتناخيرو نخقصل حدرا كبل فاتو تقراي ابتحتي تأميت سلازلا أنتم زلهم يهون زلكم يهون زيبلكم اتي اتقبروا زي قبون عقن زيولو دقس فتاري كم زي قبلو مصحفتنا يردونا ايوم دخا بتأميتنا موته زقبروا دقسات نوري مخانو ترديهم بعقنن بحسابن نختقبرو أباتاوي ملختي ويم متحساسبي يم حلالف أم وداتا تقارو من سيات دقنا بسنكي خفاءات سبات زمس قوة أورنت ناي سلام سئنت ناي تفطرو درقي تحاوي سوو أب حسوم سئنت سرح وديكم أب كبيد محبراوي قلولاو كم زلهم منفساويان أبوتاتكم بزقبا نردأكم إنا يحلف اللي يخون يوئلكم أبت فتو عدهم هزبهم لغيكم ناب زي تفلطوا هاجر نمخاد اتوسدوا ممارس ايقن ناب حدا قاموت زوسدكم مخانو قدم إلهم زخدو أحواتكم عدد عسان بحرن نايشفاتو تقعتن مخانوم نسخاتكم ون آيت سحتوه سلا زخون كا يخون كوين كا عدها مس هزبها كبور موت يبلز انت خونا ليتن قتن نافت عريكم تمحسينكم زرخبكم هو نشتيتهن عباي سرح زرخبكم هو كلا سريحكم فتاري باريخو سبات عبز بصحو عبيت كم تبصحو امنتنا زلعال ايو سلازخونه اطبيكم كتحاسبولون ابعدكم كوينكم نسلامن عبيتن كتمرامرون كتسرحون صاوعيتي يغرب سنة يبعال يغنى لنا يغني الله يغني لنا بصوبنا